السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے، جیکوں ہووے سنڄاݨ نہ اپݨیاں دی، اوں اپݨے دی اپݨیت کہیں۔ جیکوں ہووے سنڄاݨ نہ اپݨیاں دی، اوں اپݨے دی اپݨیت کہیں۔ کر رب دا ناں تے خرچ کرے، ٻہہ کھاوے آپ خریت کہیں۔ رائی رکھ کے جیڑھا عدل کرے، اوں عادل دی پنجایت کہیں۔ کھٹی چاویں شاکر کیتی دی، ول قسمت نال شکایت کہیں۔ کھٹی چاویں شاکر کیتی دی، ول قسمت نال شکایت کہیں۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔